نذیر ڳوڑ، جتھ ہووے پیار نماز پڑھو۔ اوہا مسجد یار قدیر ڳوڑ۔ جتھ ہووے پیار نماز پڑھو۔ کیا بات ہے۔ کرو، کرو۔ آؤ رل مل یار نماز پڑھو، ٻیڑے تھیسن پار نماز پڑھو۔ آؤ رل مل یار نماز پڑھو، ٻیڑے تھیسن پار نماز پڑھو۔ اذان دی کوہیں کنیں وچ سݙے رب غفار نماز پڑھو۔ ہتھ چھوڑ پڑھو یا ٻدھ کے پڑھو، میݙا چن دلدار نماز پڑھو۔ اوہا مسجد یار قدیر ڳول، جتھ ہووے پیار نماز پڑھو۔ سب کجھ میݙا رب ہے، کائنات دا مالک میݙا رب ہے۔ اگر کوئی شعر تہاکوں اچھا لڳدے اور امن تے ہے اور امن دے سب سفیر ٻیٹھے ہیں، کھل کے شعراء کرام کوں داد تے ݙیو۔ تہاݙے تاڑیاں دے سے داد کتنی ہے۔ پاکستان زندہ باد۔ خوبصورت محفل، انتہائی مشکور انتظامیہ دا۔ تساں لوگ اگر ہک تاڑی انتظامیہ کیتے مریسو، تے وݙی محبت کیا ہوسی؟ ہاں، روز ہیں سوچ وچار دے وچ، ہاں، روز ہیں سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ واہ، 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 کیا بات ہے۔ ہاں، روز ہیں سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ نہ آوس نیڑے بکھ تے ݙکھ، نہ ݙکھ دا کوئی گڑدھال ہووے۔ نہ فرقہ پرست، نہ قوم پرست، ہر فرد ہیں دیس دا لال ہووے۔ او مسجد قدیر نماز پڑھو، جتھ فرقے دی نہ ڳالھ ہووے۔ زبردست، زبردست، زبردست۔ مختصر ٹائم which آخری۔ جی، جی، ارشاد۔ اے وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، زبردست۔ اے وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ جتھاں امن سکون ہے ملدا، جتھاں ہر انسان ہے کھلدا۔ ساݙی دھرتی پاک دھرتی ہے، مسلماناں دی اے وستی ہے۔ نہ کوئی جنگ جنجال ہے، وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ بہت خوب، بہت خوب۔ تے جیکوں ݙیکھ تے دشمن سڑدے ہن، جیکوں ݙیکھ تے دشمن سڑدے ہن، آ رستے دے وچ کھڑدے ہن۔ ساݙا وطن خودوں خوشحال ہے، وطن وطن دی ڳالھ ہے۔ جیندا نعرہ لا الہ دا ہے، جیندا نعرہ لا الہ دا ہے، ایں تے کرم خاص خدا دا ہے۔ قدیر ہکو کلمہ تے قرآن ہے، ساݙا سوہݨا پاکستان ہے، ساݙا سوہݨا پاکستان۔ بہت خوب، بہت خوب۔ قدیر صاحب نے جناب بڑے سوہݨے سوہݨے موتی پروئے امن دے بارے، محبت دے بارے۔